আসসালামু আলাইকুম গাইস। সারাদিন ব্যস্ততার মধ্য দিয়ে যে কাজগুলো আমি করে থাকি, প্রথমত যে ডেলিভারি আসছে, এই ডেলিভারিগুলা কার্টুনগুলো আমি ওপেন করব সারাদিন। এখন তারপরে খোলার পরে ডিসপ্লে করব। এই সাদ্দাম फ्रॉम सुदान। तुम्हारा नाम क्या भाई? क्या? बासित। क्या किधर का भाई? पाकिस्तान का ये भाई बासित। सुदान सुहेसरा। لا ما في سودان انت. مين قول ما في سودان؟ سويسرا انجلترا ما من انجلترا. انت السودان صدام صح؟ ما في. ليش انت في علين قاير؟ عراق حبيبي. عراق انت؟ انا اول عراق. اوكي نروح سويسرا معلوم. اوكي طيب سويسرا. في شامة هذا كم ريال؟ 27 ريال. شامة هذا ميريها. هذا كبير كم ريال؟ هذا 37 ريال. في نفسه شكل في صغير. هذا كم ريال؟ 27 ريال. بعد ثاني في موجود. هذا شمع 25 ريال. اوكي. في ده حلو ثاني شركة. هذا كم ريال؟ شوفي هذا 25 ريال. في جديد يجي. هذا كم ريال؟ 42 ريال. هذا ريحة 100 شكل كده كويس. نفسه في صغير 37 ريال. اوكي كده كويس. في تاني هناك في عود موجود. عود هذا سوا عود كم ريال؟ 75 ريال. 75. هذا جديد تسكيلات كله شيء جديد. هذا برضو في موجود 42 ريال. اوكي and this one هذا برضو في ريحة 100. هذا كم ريال؟ 52 ريال. في نفس لون تاني كده 42 ريال. كله جديد تشكيلات. كله جديد تشكيلات. شامع عود سوا في موجود هنا. في تاني واحد حبة 42 ريال. 2 حبة 59 ريال. كله جديد هناك. اوكي. في تاني في موجود انت شو هناك 10 ريال إلى 20 ريال. عود شامع كله شيء هناك. كله تخفيض هناك موجود. اوكي يبقى ممكن ينفر